میں کہیا میرا کیا تعلق ہے اوندے نال؟ کیا پتہ، پتہ ہووے تھوڑا پتہ۔ ضرورت کائنی مسات۔ امان، کیندی ضرورت ہے؟ میکوں آہدے سلیمی۔ آہدے تیں کیا ݙٹھے نصرو میت دا؟ میں کہیا وو دھاڑ، وو توں چپ کر تے کھڑ تھی۔ میں جیسا ݙٹھے نا، سارا پیار ہے، ٹھیک ہے، توں کیا، اے ݙیکھ، ثمینہ نال کل دا جھیڑا سلیمی نال۔ کل جھیڑا، مسات اے ݙیکھ، او جھیڑا لا کھڑدے، ٹھیک ہے نا، ہک وار آ میکوں ملݨ۔ اچھا۔ عزت لہا گھندے، اے ݙیکھ، عزت لہا گھندے، قسم خدا دی، ولا جو فون کریندے نا ثمینہ، مندے کڈھݨ پیندے۔ کون، سلیمہ؟ ہاں، اے ݙیکھ مسات، جیڑھا کیہاں آہدن، جیڑھا مطلب ہا توں یار ہاویں، جیڑھا بے مطلب توں نکھڑیا ڳئیں۔ ہائے۔ مطلب دے ہوندے نا، اے مطلب دے نا۔ میں؟ میں، ہاں، بیٹھا ہے، توں تاں میری زندگی مسات، قسم خدا دی، ٹھیک ہے نا، میں واہند دی کندھی تے ٻیٹھی ہاں، ٹھیک ہے، اگر میں کہیں دے نال ہوواں نا، توں میکوں جو قسم چوا ݙے، ٹھیک ہے، بس میں تیرے نال۔ اے نہیں کراں۔ ہاں۔ تیرا اے تیرا ماما عطاء اللہ نہیں؟ ہاں۔ اے اڳلے یار نا، ثمینہ دے کیتے فون۔ اچھا۔ میں آکھیا سی، اے میری اپݨی بھیݨ نال تاں ڳالھ کروا۔ کیڑھی نال؟ جے سکول وچ میں آکھیس۔ اچھا۔ ہاں، میں آکھیا کہ ڳالھ کروا تے ایویں تے فلان ہے، موبائل گھدی کھڑا ہوں، موبائل چا ونڄ، اپݨا منہ ݙکھا ونڄ۔ میں کہیا میکوں کائنی ضرورت، ہوں کو آکھ تیرے موبائل دی ہے۔ اچھا، میں انہوں پچھساں۔ ہاں، میں کائنی ضرورت ثمری کوں، ولا آکھݨ پئے ڳئے، کیا تھیندے ہوں کو آکھ، میرے نال یاری لاوے تے بوبی دا، بوبی والی تھئی کے رہی، ہر کتنے دفعہ پیا کیا سی۔ اے جیڑھی شاہد علی مینا، شاہد علی مینا نہیں جیڑھی؟ ہاں۔ اے ہی نے فون کریندا ہا، میں نہ آہدا، میں ہن گھر ونڄاں تاں بوبی دے گھر۔ میکوں پتہ ہولا، توں ونڄ تے ہن تے چڑھ وینی ہاویں۔ کیندے تے؟ مینا تے۔ کائنا۔ کائنا، میکوں سارے حال ہن پئے، کائنا، کائنا۔ ویندی جو ہے نا، ویندی جو ہے نہیں مینا تے ونڄ تے چڑھ وینی ہے۔ کائنا کیتے کو؟ میکوں جایا ہے۔ اچھا۔ اچھا۔ تیں کیا؟ ہاں بھائی۔ تیں کیا کہتا؟ میکوں پتہ ٻیا کہیں کوں پتہ کائنی۔ کیا؟ میکوں عطاء اللہ حال ݙتا نے، ویندی جو ہے نا۔ اوکوں تے پتہ کائنی ہیندی یاری ہے ہیندے نال، یا جیڑھی چھوٹی ہے، ونڄ تے چڑھ ویندی ہے مینا تے۔ او ہنے فون کرن تے نہیں، میں نہیں۔ وینی آویں۔ کیا ہے؟ کتھاں؟ چپ کیتے کیتی؟ اے ݙیکھ، مسات میکوں بھا ہووے نا، ٹھیک ہے نا، کݙاں دا میں یہ کھڑی ہاں، ٹھیک ہے نا۔ ودھاڑ بھائی۔ ہاں، میکوں بھا کائنی، ٹھیک ہے نا، اتلا جتلا ثمینہ کم کیتی ودی نا، ثمری کوں اتلا ہے کائنا، ٹھیک ہے، میں تے کیں آ ڳیا، میں ساتھ میں عزت دا پیار کائنا کریساں۔ ہاں۔ تیکوں پتہ ہے نا، ٹھیک ہے نا، میݙا۔ میݙے بھیݨی کوں پتہ ہوسے، گھر والے نا، جیڑھا انہیں پتہ ہے میݙا۔ متا کائنا۔ انہیں میکوں پتہ ہے۔ ہاں۔ ہاں بھائی۔ اے ݙیکھ، ہاں۔ اے ݙیکھ، توں ݙو ݙینہہ میݙے گھر رہ پو، تیکوں پتہ لڳ ویسی۔ توں اے فون تے رابطہ رہ ڳیا تے آپے اٹھویں نویں ݙیہاڑے تائیں پتہ لڳ ویسی جو کیندے کیندے نال ہے، ثمری میݙے نال ہے یا کہیں ٻئے نال ہی ہے۔ اچھا۔ ثمینہ آلی کار، ہاں بھائی۔ ہاں۔ ثمینہ آلی کار موبائل تیݙا بزی رہ ڳیا تے پچھے سمجھ جو ہم نصرو میتلا سمجھے سے ویلے 18 چلی کھڑی ہے، جو بزی نہ رہ ڳیا تے پچھے ہی ہو۔ بھائی، ہاں وے، متا توں جی جھل، جی جھل، ٹھیک ہے نا؟ ہاں۔ کتلا دفعہ پتہ نہ کو سلیم نے آکھے، جم نے آکھے، ہوں ݙتے بلوچ آکھے، ݙتے دے بھرا میکوں آکھیا، غلام رسول، ٹھیک ہے، اے ساݙے وستی دا ہے، جیڑھا اے ایہو نہیں۔ کیا؟ کون ہے؟ اے نظرین، نظرین اچھا نا؟ ہاں۔ جیڑھا ہیندا پوتر ہے، رنگر کم کرݨ ویندے نا۔ اچھا۔ چھوٹا ہے، میکوں ہوں آکھے کتنا دفعہ، میں کہ میری جتی دا ہے نا، جتی میں ایہا کہیں کوں نہ ݙیواں سنگھݨی۔ مینے آکھے؟ ہاں، ہاں، مینو، مینو۔ مینے کیا آکھے؟ کیا ہے؟ مینے کیا آکھے؟ میرے نال یاری لا۔ ہاں۔ آکھ تیری ماں کوں ݙالاں۔ اچھا، میں مینے کوں ٹکرساں، میرا تے یار ہے بھائی۔ اللہ۔ ہاں۔ اچھا، مسات۔ ہاں۔ میں روٹی پکا کے ڳالھ کریساں، ہاں۔ چل ٹھیک ہے، ہݨ موبائل اپݨا ہتھڑی کر رکھیں، میں تینے والا چا ونڄی۔ ٹھیک ہے سوہݨا، ٹھیک ہے۔ ٹھیک ہے۔ اے ݙیکھ مسات۔ تے یہ گولیاں نوشے جان۔ کون؟ ثمینہ۔ اچھا۔ اڄ تیکوں ݙیساں، تیری فلاش فلاش کر تینوں فون کریساں، میں کتے نہیں گئے پہلے۔ اچھا، توں ݙسا ثمری ذات کہیں ثمری تے ہی ودی ہے۔ تو بھی سیم کون سی اولاد دی؟ او بھی اولاد دی سوہݨا۔ وہی تاں نے۔ ہاں، مری جاندی آ۔ وہ تو ݙے ونڄ۔ وہ ݙے ونڄاں؟ ہاں۔ اچھا۔ ہاں، سیم تے او جیڑھے بیٹریاں خالی ہوون، او ݙے ونڄ، میں تیکوں بھر ݙیساں، ٹھیک ہے؟ ہاں، شام دا تاں ہاں۔ ہاں، اے فون ولا کھلا نہ وی پیا، ولا ݙسیں میکوں، جیں ویلے آوݨا ہووے، میں اتھاں ولا چا ویساں۔ ہاں، ہݨ میں بند کر سٹاں۔ اچھا، حالی بند کر سٹیں، ولا جیں ویلے کلھے تھیویں ہو کنے۔ ہاں، ہاں۔ ٹھیک ہے، ولا مس کال ماریں، میں تیکوں کال کریساں۔ پتر کوں پیار کینی چا؟ مجال ہے مثال۔ اچھا، کیویں کیتا؟ شہر ٹپ ڳئے۔ شہر ٹپ ڳئے؟ آکھے کہ ثمینہ، کم ہووے تے کیویں آ فون کریندی، کائنی ہوندا، کائنی کریندی نا۔ کہیں ویلے آہدی میں متعدی ہاں، ایں کرے۔ میں کہ توں متعدی تے چک پار۔ تیݙی آ کر۔ چھڑیسی، آ چھڑیسی کائنا۔ ہاں بھائی۔ آ چھڑیسی کائنا۔ ہوں، پتہ۔ ہوں، کیا پتہ، تیکوں پتہ کائنی۔ کائنا، ساݙے کائنی پتہ ہی۔ اچھا، ہݨ کݙاں ٹائم ݙیسیں، مطلب، میں ولا ماندا تھا ولا جو۔ ہاں، ماندا۔ ہوں، کیا؟ سر درد۔ درد نہیں پوندا۔ انہیں جڑ درد پیا ہا کیا؟ بہت دہائی ݙو جڑے بیمار ہے ڳیا۔ امان۔ قسم۔ چوکھا ویچ ڳیا ہوے۔ ہاں۔ ڳیا تاں میں ڳیا جلدی دھاتیاں، دھاتے میں ونڄ تے سم تے کھلے سمجھاں ݙٹھم تاں اندر ہن۔ اچھا۔ ولا ونڄ تے سم تھیا، 4:15۔ ثمینہ جی اڄ بیمار تھی ڳئی، میری بھیݨ کیا ہوسی؟ اچھا۔ میں کہیا کشا کائنی سوہݨی۔ ولا۔ میں چپ کر تے سم تھیا، میں کہیا یار دے ہے نا۔ کیا ہے یار دے؟ کشا کائنی۔ نہ، نہ، ݙس چا۔ کائنا سوہݨا۔ ہائے۔ ہاں، ساتھ۔ توں تاں آہدی ہاں، ٹائم ݙے، ٹائم ݙے، ٹھیک ہے، میں تیکوں آواں ملݨ ولا۔ ولا کیا؟ کیا ولا ݙس؟ دیر تھی، ولا امید ودھ تھیندی۔ وہ نہیں تھیندی۔ اے ݙیکھ، توں جیں ویلے آسیں نا، ٹھیک ہے، تیکوں ہوں ویلے ملساں، بس۔ میں جیں، اے ݙیکھ، میں دوبارہ تیکوں تھی ونڄے تے میں ڈاکٹر میرا یار ہے خود، اس لوگ خاصا ہک ٹیکہ لا سے ختم۔ وہ دا، ہوں ڈاکٹر نہ۔ ہاں؟ ٹھیک ہے، مسات۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے۔ چلو ٹھیک۔ تیݙی ماں کوں لنڈے دا کرنی، جیں ویلے آوساں نا، تینوں پچھساں ولا۔